أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 50-سۈرە، قاف. مەككىدە نازىل بولغان 45 ئايەت. ناھايىتى شەپقەتلىك، مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. قاف، شەرەپلىك قۇرئان بىلەن قەسەم قىلىمەن. بەلكى ئۇلار، يەنى مۇشرىكلار ئۆز ئىچىدىن ئۇلارغا بىر ئاگاھلاندۇرغۇچى كەلگەنلىكىدىن ئەجەبلەندى. كاپىرلار ئېيتتى: بۇ قىزىق ئىشتۇر. بىز ئۆلۈپ توپا بولۇپ كەتكەندىن كېيىن، تىرىلىپ ئىلگىرىكى ھالىتىمىزگە قايتامدۇق؟ بۇنداق قايتىش ئەقىلدىن يىراقتۇر. ئۇلارنى زېمىننىڭ كېڭەيتكىنىدىن بىز ھەقىقەتەن خەۋەردارمىز. بىزنىڭ دەرگاھىمىزدا ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان كىتاب، يەنى لەۋھۇل مەھپۇز بار. بەلكى ئۇلار بولسا ئۆزلىرىگە نازىل قىلىنغان ھەقىقەتنى، قۇرئاننى ئىنكار قىلدى. ئۇلار قالايمىقان ھالەتتىدۇر. ئۇلار ئاسماننى قانداق تۈرۈكسىز بەرپا قىلغانلىقىمىزغا، ئۇنى يۇلتۇزلار بىلەن بېزىگەنلىكىمىزگە، ئۇنىڭدا ھېچقانداق يوچۇق يوقلۇقىغا قارىمامدۇ؟ زېمىننى توغرىسىغا ۋە ئۇزۇنسىغا سوزۇپ كەڭ ياراتتۇق. زېمىندا ئۇنىڭ تەۋرەپ كەتمەسلىكى ئۈچۈن تاغلارنى قىلدۇق ۋە ئۇنىڭدا تۈرلۈك چىرايلىق ئۆسۈملۈكلەرنى ئۆستۈردۇق. ئاللاھقا قايتقۇچى ھەر بىر بەندىگە ئاللاھنىڭ قۇدرىتىنى كۆرسىتىش ئۈچۈن ۋە ئاللاھنىڭ ئۇلۇغلۇقىنى ئەسلىتىش ئۈچۈن شۇنداق قىلدۇق. بۇلۇتتىن بەرىكەتلىك سۇنى چۈشۈردۇق. ئۇنىڭ بىلەن باغلارنى ۋە ئاشلىقلارنى، ئېگىز ئۆسكەن، مېۋىلىرى سانجاق-سانجاق بولۇپ كەتكەن خورمىلارنى ئۆستۈردۇق. ئۇلارنىڭ ھەممىسىنى بەندىلەرنىڭ رىزقى ئۈچۈن ئۆستۈردۇق. بۇ سۇ بىلەن ئۆلۈك، يەنى قاقاس زېمىننى تىرىلدۇردۇق. ئۆلۈكلەرنىڭ تىرىلىشىمۇ شۇنىڭغا ئوخشاشتۇر. ئۇلاردىن ئىلگىرى پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلغانلار نۇھنىڭ قەۋمى، رەس ئاھالىسى، سەمۇد قەۋمى، ئاد قەۋمى، فىرئەۋن، لۇتنىڭ قېرىنداشلىرى، ئەيكە ئاھالىسى، تۇببە قەۋمى ئىدى. ئۇلارنىڭ ھەممىسى پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلدى. شۇنىڭ بىلەن مېنىڭ ئازابىم ئۇلارغا تېگىشلىك بولدى. ئىنسانلارنى دەسلەپتە يارىتىشتىن ئاجىز كەلدۇقمۇ؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. بىز بۇنىڭدا ئاجىزلىق قىلمىغاچقا، ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرۈشكىمۇ ئاجىزلىق قىلمايمىز. ئۇلار يېڭىدىن يارىتىلىشقا، يەنى قىيامەتتە تىرىلدۈرۈلۈشكە قارىتا گۇماندىدۇر. بىز ھەقىقەتەن ئىنساننى ياراتتۇق. بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز. بىز ئۇنىڭ جان تومۇرىدىنمۇ يېقىنمىز. ئىنساننىڭ ئوڭ تەرىپىدە ۋە سول تەرىپىدە ئولتۇرۇپ خاتىرىلەيدىغان ئىككى پەرىشتە بار. ئۇ قانداق بىر سۆزنى قىلسۇن، ئۇنىڭ ئالدىدا ھامان پەرىشتە ھازىر بولۇپ، كۆزىتىپ تۇرىدۇ. ئۆلۈمنىڭ سەكراتى ھەقىقەتنى ئېلىپ كەلدى. سەن ئۇنىڭدىن، يەنى ئۆلۈمدىن قاچاتتىڭ. سۈر چېلىنىدۇ. ئەنە شۇ كۇففارلارغا ئازاب ۋەدە قىلىنغان كۈندۇر. ھەر ئىنسان مەھشەرگاھقا كېلىدۇ. ئۇنىڭ بىلەن ئۇنى مەھشەرگاھقا ھەيدىگۈچى ۋە ئۇنىڭ ئەمەلىگە گۇۋاھ بولغۇچى ئىككى پەرىشتە بىللە كېلىدۇ. ئۇنىڭغا: ئى ئىنسان، دۇنيادىكى چېغىڭدا بۇ ئېغىر كۈندىن غەپلەتتە ئىدىڭ. ئەمدى پەردەڭنى سەندىن كۆتۈرۈۋەتتۇق، بۈگۈن كۆزۈڭ ئۆتكۈردۇر دېيىلدى. ئۇنىڭغا مۇئەككەل پەرىشتە: مانا بۇ نامە ئەمال ئالدىمدا تەيياردۇر دەيدۇ. ئاللاھ تائالا ئىككى پەرىشتىگە خىتاب قىلىپ، ھەققە قارشى ياخشىلىقتىن توسقۇچى، ھەددىدىن ئاشقۇچى، دىنغا شەك كەلتۈرگۈچى، ئاللاھقا باشقا مەبۇدنى شېرىك قىلغۇچى ھەر بىر كاپىرنى دوزاخقا تاشلاڭلار، ئۇنى قاتتىق ئازابقا تاشلاڭلار دەيدۇ. ئۇنىڭ ھەمراھى بولغان شەيتان: پەرۋەردىگارىمىز، مەن ئۇنى ئازدۇرمىدىم، لېكىن ئۇ ئۆزى ئىختىيار بىلەن چوڭقۇر گۇمراھلىقتا بولدى دەيدۇ. ئاللاھ: مېنىڭ ئالدىمدا مۇنازىرىلەشمەڭلار، بۇ يەردە مۇنازىرە پايدا بەرمەيدۇ، سىلەرنى مەن ئالدىنئالا ئازابىمدىن ئاگاھلاندۇرغان ئىدىم. مېنىڭ سۆزۈم ئۆزگەرمەيدۇ. مەن بەندىلەرگە زۇلۇم قىلغۇچى ئەمەسمەن دەيدۇ. ئۇ كۈندە بىز جەھەننەمگە توشتۇڭمۇ دەيمىز. جەھەننەم يەنە بارمۇ دەيدۇ. جەننەت تەقۋادارلارغا يىراق بولمىغان جايغا يېقىنلاشتۇرۇلىدۇ. مانا بۇ نېمەتتىن سىلەرگە ۋەدە قىلىنغان نەرسىلەر ئاللاھنىڭ تائەتىگە قايتقۇچى، ئەمرىنى ساقلىغۇچى ھەر بىر بەندە ئۈچۈندۇر. كىمكى مېھرىبان ئاللانى كۆرمەي تۇرۇپ، ئۇنىڭدىن قورقسا ۋە تەۋبە قىلغۇچى قەلب بىلەن كەلسە، ئۇلارغا جەننەتتە ئامانلىق بىلەن كىرىڭلار، بۇ مەڭگۈ قېلىش كۈنىدۇر دېيىلىدۇ. جەننەتتە ئۇلارغا خالىغان نەرسىلەر بار ۋە بىزنىڭ ھۇزۇرىمىزدا ئۇلارغا زىيادە نېمەتلەر بار. بىز ئۇلاردىن، يەنى قۇرەيش كۇففارلىرىدىن ئىلگىرى ئۇلارغا قارىغاندا كۈچلۈك بولغان نۇرغۇن ئۈممەتلەرنى ھالاك قىلدۇق. ئۇلار، يەنى شۇ ئۈممەتلەر ھەرقايسى جايلارنى كەزدى، ئۇلارغا ئۆلۈمدىن قاچىدىغان جاي تېپىلدىمۇ؟ بۇنىڭدا ھەقىقەت ئۈستىدە پىكىر يۈرگۈزىدىغان قەلبكە ئىگە ئادەم ياكى ۋەز-نەسىھەتكە ھۇزۇرى قەلب بىلەن قۇلاق سالىدىغان ئادەم ئۈچۈن ئەلبەتتە ۋەز-نەسىھەت بار. بىز ھەقىقەتەن ئاسمانلارنى، زېمىننى، ۋە ئۇلارنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنى ئالتە كۈندە ياراتتۇق. بىز ھېچقانداق چارچاپ قالغىنىمىز يوق. ئى مۇھەممەد! كاپىرلارنىڭ سۆزلىرىگە سەبرى قىلغىن. كۈن چىقىشتىن ئىلگىرى ۋە كۈن پېتىشتىن ئىلگىرى پەرۋەردىگارىڭغا تەسبىھ ئېيتقىن، ھەمدە ئېيتقىن. كېچىدە ۋە سەجدىدىن كېيىن تەسبىھ ئېيتقىن. نىدا قىلغۇچى، يەنى ئىسراپىل يېقىن جايدىن نىدا قىلىدىغان، يەنى ئۇنىڭ ئاۋازى ھەممىگە ئوخشاش يېتىدىغان كۈندە نىداغا قۇلاق سالغىن. ئۇلار ھەقنى ئېلىپ كېلىدىغان ئاۋازنى، يەنى ئىككىنچى قېتىملىق سۈرنى ئاڭلىغان كۈن، ئەنە شۇ كۈن قەبرىلەردىن چىقىش كۈنىدۇر. بىز ھەقىقەتەن كىشىلەرنى ۋاپات قىلدۇرىمىز ۋە تىرىلدۈرىمىز. ئاخىر بارىدىغان جاي بىزنىڭ دەرگاھىمىزدۇر. ئۇ كۈندە يەر يېرىلىپ، ئۇلار قەبرىلىرىدىن تېز چىقىپ كېلىدۇ. ئەنە شۇ يىغىش بىزگە ئاساندۇر. بىز ئۇلارنىڭ، يەنى قۇرەيش كۇففارلىرىنىڭ ئېيتقان سۆزلىرىنى ئوبدان بىلىمىز. سەن ئۇلارنى ئىسلامغا زورلىغۇچى ئەمەسسەن. مېنىڭ ئاگاھلاندۇرۇشۇمدىن قورقىدىغانلارغا قۇرئان بىلەن ۋەز-نەسىھەت قىلغىن.